أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صوم المسافر. مانا بۇ مۇساپىر ئادەمنىڭكى روزا تۇتۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى مۇساپىر ئادەم، يەنى مۇساپىر ئادەمنىڭكى روزا تۇتۇشنىڭكى بايانى ۋە ھۆكمى. يەنى مۇساپىر بولغان ئادەم، سەپەر قىلغان ئادەم، يەنى يولۇچى ئادەم. مانا يولۇچى بولۇپ قالسا، يەنى سەپەر قىلىپ قالسا، بۇ ئادەم روزىنى قانداق قىلىدۇ؟ مانا بۇ ئالدىنقى دەرسىمىزدە مانا سەپەر قىلمىغان ئادەمنىڭكى ئۆزى، مانا شەھەردە بولۇپ قالغان بولسا، بالاغەت يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ئۇنى روزا تۇتۇش نېمە دېدۇق؟ پەرز دېدۇق. ۋە ئۇنىڭدىن باشقا روزا تۇتۇشنىڭكى قانداق ئەۋزەل، قانداق بىر ساۋاب، ئەجىر بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى ھەم دېيىلدى. ئۇنىڭدىكى روزا تۇتقان ئادەم، يەنى روزىدار، مانا روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق، قانداق ئىشنى قىلسا بولمايدۇ، قانداق ئىشنى قىلىپ قالسا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھارام، يەنى روزا بۇزۇلىدۇ. ئۇ ھەم دۇرۇسچۇ ئەمەس. مۇشۇ توغرىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ مانا مۇشۇ توغرىدىكى ھەدىس نېمە قىلىندى؟ يۇقىرىدا سۆزلەندى. ھازىر ئەمدى سەپەر قىلغان ئادەم. يەنى ئۇ سەپەر قىلغان ئادەم دېگەن گەپ، يەنى مۇساپىر دېگەن گەپ. بۇ ئەسلىدە سەپەرە يۇسپىرۇ دەيدۇ، يەنى ئاقاتتى، يەنى ئاشكارا بولدى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن بۇ مۇساپىر دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدە مەخپىي ھالەتتە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن باشقا يەرگە مۇنداق چىققانلىقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى شۇ مەنە ئېتىبارى بىلەن يولۇچىنى ئەرەبچە تىلدا مۇساپىر دەيدىغان گەپ. ئەمدى مۇساپىر دېگەن شەرئىي مەنىدە كىم؟ مۇساپىر دېگەن، مانا بىر ئادەم ئۆزىنىڭكى شەھەردىن يەنە بىر يەرگە بارىمەن دەپ، يەنە ئۈچ كېچە كۈندۈز، مانا 3 كۈنلۈك، يەنى 3 كۈن، يەنى 3 كۈننىڭكى كۈندۈزى. ئاشۇ نورمال بىر سەير، يەنى نورمال بىر مېڭىش ھالىتىدە، مانا 3 كۈننىڭكى، يەنى كېچە ئەمەس، كۈن چىققاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا، مانا ئۈچ كۈندۈز بۇ ئادەم نورمال ماڭسا، شۇ نورمال ماڭغاندىن كېيىن ئۇ ئادەم ئۈچ كۈندۈز بارىدىغان يەرگىچىلىك، مانا بارغان يەرگە، بارغان يەرگىچىلىك، مانا ئۇ يەرگە ئۈچ كۈندە، ئۈچ كۈندۈزى بارىدىكەن. مانا شۇ يەرگە مەن بارىمەن دەپ بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن چىققان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بولىدۇ شەرئىي تەرەپتە؟ مۇساپىر دەپچۇ، يولۇچى دەپ نېمە قىلىمىز؟ ھېسابچۇ قىلىمىز. ئەمدى 3 كۈنلۈك، ئۈچ كۈندۈز دېگەن نورمالدا ھازىر بىر ئادەم مۇشۇ تاڭ ئاتقاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ھالەتتە، ئەمدى كۈندۈز بەزى يەردە قىسقا، بەزى يەردە ئۇزۇن بولىدۇ. مانا مۇشۇ ئېتىبارى بىلەن نورمالدا بىر ئادەم 25-30 كىلومېتىر ئەتراپىدا يول ماڭىدۇ ئەمدى. مەسىلەن، نورمال سەير دەيدۇ، يەنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە، مۇشۇ تۆگە. تۆگە بىلەن ياكى پىيادە دېگەندەك، مانا مۇشۇنداق نورمال ماڭغان بولسا بەك ئاستىمۇ ئەمەس، بەك ئىشتىكمۇ ئەمەس. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا نورمالدا 30 كىلومېتىر. 30 كىلومېتىر بولغاندىن كېيىن، ئۈچ كۈندۈز بولغاندىن كېيىن 30 كىلومېتىر، يەنى 90 كىلومېتىر ياكى 25 كىلومېتىر دەپ ھېسابلىساق، ئەنە ئۆلىمالىرىمىزنىڭ بۇنىڭدا ئوخشىمايدۇ ئەنە. يەنى ئەڭ ئاز 25 كىلومېتىر، يەنى 75 كىلومېتىر. ئاشۇنداق بىر يەرگە بۇ ئادەم ئۆزىنىڭكى شەھەردىن، شەھەرنىڭكى ھۇدۇدىدىن، چېگرىسىدىن چىقىپ، مەن ئاشۇ يەرگە مەن ئاشۇ چېگرىسى بىلەن ھېلىقى يەرنىڭكى ئارىلىقى قانچە ئىكەن؟ 75، شۇ 80، 90 كىلومېتىر ئىكەن يۇقىرىسى. ئانداق بولغاندىكىن شۇ ئادەم شۇ يەرگە بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ يولغا چىقىمەن دەپ بولغان ۋاقتىدا مۇساپىر بولىدۇ. مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا سەپەر قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى رامىزان كېلىپ قاپتۇ، روزا ئېيى. بۇ ئادەم روزىنى قانداق قىلىدۇ؟ تۇتامدۇ؟ تۇتمامدۇ؟ چۈنكى سەپەر دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ مۇشەققەت، بۇ جاپا. جاپا مۇشەققەت بولغاندىكىن، جاپا مۇشەققەتنىڭكى ئۆزىدە مانا بۇ ئىسلام دىنىدا نېمە بار؟ ئۇنىڭغا ئايرىم بىر ھۆكۈم بار. جاپا مۇشەققەتلىك ھالەتتە ئىبادەتنىڭكى، ئاۋۇ ئۆيدە، شەھەردە تۇرۇپ سەپەر قىلمىغان ھالەتتىكى ئىبادەتنىڭ شەكلى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن، شۇڭا رامىزانمۇ مانا شۇ ئىبادەتنىڭ قاتارىدا بولغاندىكىن، مانا روزا، مانا سەپەر قىلغان ئادەمنىڭكى روزىسى قانداق؟ تۇتامدۇ، تۇتۇش مەجبۇرمۇ ياكى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە، جەزمەن ھەمزەت ئىبنى ئەمرىنىل ئەسلەمى. ما يەردە ھەمزە ئىبنى ئەمرىنىل ئەسلەمى دەيمىز. ئەمرىل ئەسلەمى دېسە بولمايدۇ، نەچچە قېتىم دېيىلگەن گەپ. ئەمدى ھەمزەت ئىبن ئەمرىل ئەسلەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇ، جەزمەن، ھەمزەت ئىبن ئەمرىل ئەسلەمى دېگەن ئادەم دېدى. بۇ بىر ساھابە ئىكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېدىكى، ئەسۇمۇ فى سەپەرى. فى سەپەرى دېدى. ئەسۇمۇ دېگەن روزا تۇتىمەنمۇ سەپەردە. يەنى ئەسلى نېمە دېگەن گەپ؟ ئەسۇمۇ دېگەن گەپ بولدى. بۇ ئىستىپھامنىڭكى ھەمزىسى بۇ يەردە مەھزۇپ. ئانداق بولغاندىكىن سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە مەن سەپەر قىلىپ قالسام، مەن روزا تۇتىمەنمۇ يا رەسۇلۇللا؟ دېدى. ئۇ نېمىشقا بۇ گەپنى دەيدۇ دېسە، بىرتى بۇ ھەمزە كەسىرۇس سەۋم، روزىنى ناھايىتى جىق تۇتىدىغان ئادەمتى. بەك بىكار تۇرماي بۇ ئادەم، ئاشۇ داۋاملىق روزا تۇتىدىغانچۇ ئادەمتى. شۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم سەپەر قىلىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەن قانداق قىلىمەن؟ دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە كەسىرۇس سەۋم دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ رامزان روزىدىن باشقا نەپلى روزىنى بەك جىق تۇتتى دېگەن گەپ. ئەمما ئۇ رامزاندىكى روزا تۇتۇش ھەممە ئادەم تۇتىدۇ ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىن شىئتە فەسۇم ۋە ئىن شىئتە فەئەفتىر. ئەگەر خالىساڭ سەن روزا تۇت، ۋە ئەگەر خالىساڭ سەن ئىپتار قىل. ئىختىيار سەندە. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم ئىتتىپاق كەلگەن ھالەتتە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مانا سەپەر قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مانا روزا تۇتۇش، تۇتماسلىقتا ئۆزىنىڭكى ئىختىيار. بۇنىڭدا ئۆزىنىڭ ئىختىيار. تۇتسىمۇ مەيلى، تۇتمىسىمۇ مەيلى. ئەمما ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى سەپەر قىلغان ئادەمنىڭكى ئۆزى روزا تۇتقان ئەپزەلمۇ، يەنى ئەپزەللىكتە ئىختىلاپ بار. ئەپزەلمۇ، تۇتمىغانلىق ئەپزەلمۇ دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە. مانا، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئۇ نېمە دەيدۇ؟ تۇتقىنى ئەپزەل دەيدۇ. تۇتمىسىمۇ بولۇۋېرىدۇ، لېكىن تۇتقىنى ياخشى دەيدۇ. قالغان ئۆلىمالىرىمىز ئۇنىڭغا قارىتا نېمە دەيدۇ؟ ئۇنىڭغا تۇتمىغىنى ئەپزەل. چۈنكى ئاللا بۇنىڭغا رۇخسەت قىلغان بولغاندىكىن، شۇ رۇخسەتنى نېمە قىلىش كېرەك؟ كەلتۈرۈش كېرەك دەيدۇ. بىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ مانا بۇنى تۇتۇش ئەپزەل، تۇتمىساقچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى مۇشۇ تۆۋەنكى ھەدىسلەر مۇشۇ ئىككى مەزمۇننى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ قىلىدۇ. يا تۇتۇش، تۇتمىساقمۇ بولىدىغان. يەنە بەزى ھەدىسلەردە تۇتقانلىقنى ئەپزەل دەيدىغان، بەزى ھەدىسلەردە تۇتمىغانلىقنى، بۇنى ئەپزەل دەيدىغان مۇشۇ شەكىلدىچۇ بار. ئەمدى بىزنىڭكى مەزھەپتە تۇتقىنى ئەپزەل دېگەن، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە سەپەردىكى ئىشلىرىغا تەسىر قىلمايدۇ. ئۇ ئادەم راھەت. ئانداق بولغان بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇنداق ئادەمنىڭكى ئۆزى روزا تۇتقىنى ئەپزەل. چۈنكى ئۇ بىر ناھايىتى ئۇلۇغ ئاي بولغاندىكىن، يەنە قالغان مۇسۇلمان خەلقى ئۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ روزىچۇ تۇتۇۋاتىدۇ. روزا تۇتقان بولغاندىكىن مۇشۇنىڭغا مانا ئوخشىسۇن دەپ، ھەم ئۇنىڭ ئۈستىگە ئۇ ئادەم رامىزاندىكى روزا تۇتماسلىقى نېمە بار؟ ئېھتىمالى شۇ بار. ئاشۇنداق بىر قورقۇنچلۇق ئەھۋال بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا روزا تۇتقىنى شۇ ئەپزەل دەيدۇ ئەمدى. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد، بىز جىھاد قىلدۇق بىز، يەنى غازات قىلدۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن غازاتچۇ قىلدۇق. يەنى پەتھى مەككىنىڭكى گېپى. قاچان دېسە، لىسىتتە ئەشەرەتە مەزەت مىن شەھرى رامىزان. مانا 16سى ئۈچۈن، يەنى 16سى ۋاقىتنىڭكى ئۆزىدىكى ئۆتۈپ كەتتى بۇ 16 رامىزان ئېيىدىن. يەنى رامىزان ئېيىدىن 16 كۈن ئۆتۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى، يەنى 16-كۈنى تۈگەپ، 17-كۈننىڭكى ئۆزىدە بىز ئاشۇ مەدىنەمدىن مەككىگە قاراپ، مەككىنى پەتھى قىلىمىز دەپ نېمە قىلدۇق؟ چىقتۇق. ئەمدى ما ھەدىستە مۇشۇنداق بولغان بىلەن، ھېلىقى باشقا كۆپىنچە ھەدىستە رامىزاننىڭكى 20سى ئەتراپى چىققان دېگەن مۇنداق رىۋايەت باركەن. شۇنىڭ بىلەن، مۇشۇنداق چىقتۇق. چىققاندىن كېيىن بىزنىڭكى ئىچىمىزدە ئانداق بىر كىشى باركى، روزا تۇتقان. روزا تۇتقان كىشىمۇ بار ۋە ئىپتار قىلغان، يەنى روزا تۇتمىغان كىشىمۇ بار. روزا تۇتقۇچى روزا تۇتمىغان كىشىنى ئەيىبلىمىدى. ۋە ئىپتار قىلغان ئادەم، يەنى روزا تۇتمىغان ئادەملەر مانا روزا تۇتقان ئادەمنى نېمە قىلمىدى؟ ئەيىبلىمىدى. ھېچقانداق بىر ئادەم بىر-بىرسىنى ئەيىبلەپ، تۇتقىنى تۇتمىغىنىنى، تۇتمىغىنى تۇتقىنىنى ئۇنى ئەيىبلەيدىغان ئىشچۇ بولمىدى. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ خالىغان ئادەم روزا تۇتسۇن، خالىمىغان ئادەمنىڭكى ئۆزى مانا روزا تۇتسۇن دېگەن بۇ ھۆكۈمنىڭكى، بۇ سۆزنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ، ھەممە ئادەم بىلىپ كەتكەندىكىن ئىختىياركەن دەپ شۇ تونۇش بىلەن ئاندىن كېيىن بىر-بىرسى ئەيىبلەيدىغان ئۇنداق ئىشچۇ بولمىغانتى، دېدى دەيدۇ. يەنى بۇ ئېتىبارى بىلەنمۇ، مائىدىسى بىلەنمۇ، يەنى روزا تۇتسىمۇ بولىدۇ، سەپەر قىلغان ئادەم ھەم تۇتمىسىمۇچۇ نېمە قىلىدۇ؟ بولىدۇ ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمدە، فَمَنْ كَانَ مِنْكُمْ مَرِيضًا أَوْ عَلَى سَفَرٍ فَعِدَّةٌ مِنْ أَيَّامٍ أُخَرَ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ھەم بۇلار ھەممىسى شۇ ئايەت چۈشكەن ۋاقتىمىزدا ئۇنى ئاڭلاپ، ئۆگىنىپ، چۈشىنىپ، قاندىكىن بۇ ئېتىبار بىلەنمۇ بۇلار ھەممىسى، يەنى، يەنە بىر كۈنلەرنىڭكى ئۆزىدە ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزى سەپەرنىڭ ئۈستىدە قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا يەنە بىر كۈننىڭكى ئۆزىدە قازاسىنى قىلىدۇ دېگەندىكىن، ھە، ھازىر، تۇتمىساق، رامىزاندىن كېيىن قازاسىنى قىلىۋالساق بولىدىكەن دېگەن گەپ بىلەن، مۇشۇنىڭ بىلەن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىزاھات بېرىشى بىلەن نېمە قىلدى؟ بۇلار تۇتسىمۇ بولىدىكەن، تۇتمىسىمۇ بولىدىكەن دېگەن ئەھۋالچۇ بۇ يەردىچۇ ھەممىسى ئېڭىغىچە سىڭگەن. سىڭگەن. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سەپەردە ئىدى. يەنى بۇمۇ ئاساسەن، شۇ پەتھى مەككىنىڭكى نېمىسى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردى بىر زىھامنى، قىسقىساڭنى ۋە بىر كىشىنى قاراپ باقسا، بىر يەر قىسقىساڭ، جىق ئادەملەر تۇرۇپتۇ. يەنى زەھمەت، يەنى جىق ئادەم بىر-بىر قىستىشىپ، مۇشۇنداق دۆۋىلىشىپ بىر يەردە تۇرۇپتۇ. ۋە يەنە بىر ئادەمنى كۆردىكى، جەزمەن ساي قىلىنىپتۇ، شۇ ئادەمنىڭكى ئۈستىگە بىر نەرسە نېمە قىپتۇ، ساي قىلىنىپتۇ. ھەممە ئادەم بىر يەردە دۆۋىلىشىپ قېپتۇ، ئۇ ئادەمنى، بىر ئادەمنىڭكى قارىسا، ئاشۇ بىر سايدەك، بىر يا ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ سايىسى ياكى بولمايدۇ تۆپىگە ساتمىدەك، بىر رەخت بىر نەرسىنى قويۇش ئارقىلىق، مۇشۇنداق بىر ساي قىپتۇ. بۇ ئادەم قارىسا ھەممىسى روزا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ھوشىدىن كېتىپ، ئاشۇ كېتەي دېگەندەك، ئاشۇنداق ھاسىراپ، شۇنداق جاپادا ئەمدى. جاپادا مۇشۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما ھازا؟ نېمە بوپتۇ بۇ ئادەمگە؟ دېگەندىن كېيىن، بۇلار دېدىكى، ئۇلار سائىم. بۇنى روزا تۇتۇپتۇ بۇ ئادەم. روزا تۇتۇپ، شۇ روزا تۇتۇپ، شۇ روزا تۇتقانلىقتىن شۇ ئادەم جاپا تارتىپ كېتىپ، ئاشۇنداق ھاسىراپ تەرلەپ، ئاشۇ ماڭالماي، مەن مۇشۇنداق ھالەت بولۇپ كېتىپتۇ، يا رەسۇلاللا. روزا تۇتقانلىق سەۋەبىدىن، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەيسە مىنەل بىررى ئەسسەۋمۇ فىسسەپەرى. مانا ئەمەس، ياخشى ئىشنىڭكى قاتارىدىن ئەمەستۇر روزا تۇتۇش مۇشۇنداق سەپەردە. مانا سەپەر، مانا مۇشۇنداق ئۇ ئادەمگە مانا ئېغىرچىلىق ئېلىپ كەلسە، مانا سەپەر قىلىپ ماڭىدىغان گەپ، ئۇ ئىشلەيدىغان گەپ، ياتىدىغان ئىش يوق. ئانداق بولغاندىن كېيىن شۇ سەپەرنىڭكى ئۆزىدە قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىگە تەسىر قىلىدىغان، ئاشۇنداق جاپا تارتقۇزىدىغان، ئاشۇنداق بىر سەپەردە بولۇپ قالغان بولسا، مەن بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە مەن تەقۋالىق، مەن روزا تۇتىمەن دەپ ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ ياخشى ئىش ئەمەس. بۇ ئوبدان ئىش قىلماپتۇ بۇ ئادەم، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى بىز سەپەردە دېگەن، يەنى سەپەردە دېگەن، يەنى سەپەردىكى ئاشۇنداق، روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنى ئېغىرلاشتۇرۇۋاتىدىغان، جاپا تارتقۇزۇۋاتىدىغان ئاشۇنداق بىر نېمىدە سەپەردە دېگەن گەپ. شۇنداق بىر سەپەردە، مەسىلەن، ئۇ ئادەم ماڭىدۇ، يا، مەسىلەن، مىنىدىغان ئۇچارنىڭ ئۆزى تۆگىسى يوق، يا ئېتى يوق، يا ھارۋىسى يوق. ئانداق بولغاندىكىن روزا تۇتقان پېتى ھاۋا ئىسسىق. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم كۈندۈز كەچكىچە مېڭىۋەرسە، ئۇ چاغدا ھاۋا ئىسسىق. بۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بۇنداق سەپەرنىڭكى ئۆزى ئۇ ئادەم قانداق قىلىدۇ ئۇ ئادەمنى؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى جاپا تارتقۇزۇۋاتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قورساقنى ئاچقۇزىدۇ، ماڭغان ھەرىكەت قىلىۋەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇسسايدۇ. ئۇسسىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ سەپەرنىڭكى ئۆزى مانا ئۇ ئادەمگە، مانا ئۆزىنىڭكى نورمال قىلىدىغان ئىش ھەرىكىتىگە توسقۇنلۇقچۇ قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق بىر ھالەت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە روزا تۇتمىغىنى ياخشى، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن بولغاندىن كېيىن سەپەرنىڭ ھەممىسى ئەمەس. يەنى مۇشۇنداق، ئېغىر كۈن، يەنى ئېغىر بىر ئەھۋاللارغا دۇچار بولۇپ قالغان، يا ئىشىمىز جىق. مەسىلەن، ماڭىدىغان، نېمە قىلىدىغان، يا ئېغىر ئىشلارنى قىلىمىز. ئانداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلماسلىق ئەپزەل؟ روزا تۇتماسلىقچۇ ئەپزەل. ئەگەر ئۇ سەپەرنىڭ ئۆزى يېتىپ نېمە قىلىدىغان، ئانچە بەك ئېغىرمۇچۇ ئەمەس. مۇنداق بىر سەپەردە ئىكەن. ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن 15 كۈن تۇرىمەن دېمەپتۇق. 12 كۈن، 13 كۈن تۇرىمەن دەپتۇق. ئۇ ئىشنىڭكى ھەممىسى سەپەر دېگەن داۋاملىق ھەر كۈننىڭكى ئۆزىدە بولۇپ تۇرمايدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن شۇ سەپەر، يەنى ئېغىر ئىش قىلمىغان كۈننىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ ياخشى نېمە دەيمىز ئۇنى؟ مانا روزا تۇتساقچۇ ئەپزەل دەيمىز. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر سەپەردە ئىدۇق. بىزنىڭ ئىچىمىزدىن روزا تۇتقۇچى ۋە ئىپتار قىلغۇچىكى، يەنى روزا تۇتمىغان ئادەمچۇ بار ئىدى. بىز چۈشتۇق، بىز بىر ئورۇنغا، قىزىق بىر كۈندە نېمە قىلدۇق؟ بىر ئورۇنغا چۈشتۇق. تازا ھاۋا، تازا قىزىق ۋاقىتنىڭ ئۆزىدە. بىز ئورۇنغا نېمە قىلدۇق؟ چۈشتۇق. چۈشكەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز شۇنىڭ بىلەن نېمە قىلدى ئاندىكىن؟ بىر مەنزىل، بىر ئۆتەڭ يا بىر يەرگە چۈشتۇق. چۈشكەندىن كېيىن قارىغان چاغ تۈزلەڭكەن. چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن چۈشۈپ كەتتى ساۋامۇنلار. يەنى روزا تۇتقان ئادەمنىڭ ھەممىسى ئاشۇ يەرگە بېرىپ يېتىپلا يىقىلىپ، يەرگە يېتىپلا چۈشۈپ كەتتى. ھېچقانداق ھەرىكەت قىلمايلا مۇشۇنداق چۈشۈپ كەتتى. ۋە تۇردى ئىپتار قىلغان ئادەم. يەنى ئىپتار قىلىپ، يەنى روزا تۇتمىغان ئادەم ئەگەر تىك تۇرۇپ، ئۇ چاغدا كەلگەن پېتىم يېتىۋالماي، ئۇ چاغدا ئۆزى قانداق قىلدى؟ ئۇنىڭدىكى تىكتىلەر ئۇلار نېمىنى؟ بىنالارنى، چېدىرلارنى. چېدىرنى تىكتى ۋە ئۇلاغ قارىلىرىنى نېمە قىلدى؟ سۇغاردى. مانا مۇشۇ ئىشنى قىلدى. ئا ئادەمنى شۇ كەلگەن پېتىمنى ئۇنداق قىلماستىنلا ياتتى. ۋاي، بىز مۇشۇنداق ھاسىراپ كەتتۇق، نېمە قىلدۇق دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، زەھەبەل مۇفتىرۇن ئەل يەۋم بىل ئەجر. يەنى بۈگۈنكى كۈندە روزا تۇتمىغان كىشىلەر ئەجىر بىلەن كەتتى. يەنى ساۋاب بىلەن شۇ نېمە قىلىپ كەتتى بۇلار؟ كېتىپ قالدى. نەدىن؟ روزا تۇتقان ئادەمنىڭكى ئالدىغىچۇ كېتىپ قالدى بۇلار. ئەپزەل ئىشنى قىلىپ. دېدى، دەيدۇ. يەنى بۇلار روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزىمۇ ئەجىر بولدى. لېكىن روزا تۇتمىغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى ئۇ ئىنسانلارغا بەرگەن رۇخسىتىنى ئۇ ئادەم نېمە قىلدى؟ ماقۇل دەپچۇ قوبۇل قىلدى. قانداقكى ئاللا تائالا روزا تۇتۇش پەرز دەپ ئەمر قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇنى ئەمەل قىلىپ قوبۇل قىلغاندەك، مەن تۇتمىساممۇ بولىدۇ دەپ ئاشۇنداق رۇخسەت بەرگەن ۋاقىتتا ئۇنىڭغىمۇ نېمە قىلدى؟ ئەمەل قىلدى. بۇ ئېتىبار بىلەن ئۇ ھەم ساۋاب بولدى. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى ھېلىقى، ئۆزى يېتىپ قالماستىن چېدىر ۋە ھاكازا بىر نەرسە قۇرۇپ، مۇشۇنداق ئىش بىر نەرسە كېرەك ئەكەلدى. بۇ نېمە ئۈچۈن ئىش بولدى؟ خەلق ئۈچۈن، باشقىلار ئۈچۈن ئا ئىشنىچۇ قىلىپ بەردى. قىلىپ بەرگەندىن كېيىن ئا ئادەم نېمە قىلدى؟ روزا تۇتقان ئادەم بىلىپ ياتتى، جىممىدە مەن روزا تۇتتۇم دەپ جىممىدە. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇلار مانا چېدىر قۇردى، چېدىر قۇرغاندىن كېيىن، مانا ئۇلاغقارنى سۇغاردىن كېيىن سۇ ئەكەلدى، سۇ نېمە قىلدى، ئۇلاغقارنى ھەممىنى ئاپاردى، مۇشۇنداق بىر ھەرىكەت قىلدى. مانا بۇ ئۆزى ئۈچۈن ئەمەس، ئۆزىنىڭكىنى ھەم قىلدى، خەلقنى بىر باشقا ئادەمنى قىلىپ بەردى. قىلىپ بەرگەندىن كېيىن شۇڭا نېمە بولدى ئەمدى؟ ئەنە سۇغارسا مانداق ساۋاب بولىدۇ، ئانداق ساۋاب بولىدۇ دېگەندىن كېيىن، ئاش ئېتىبارى بىلەن مانا ما ئىپتار قىلغان، روزا تۇتمىغان ئادەملەر مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئالدىدىن ئۆتۈپ كەتتى، ساۋاب ئېلىشتا ئالدىدىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىدىن مەككىگە. يەنى، شۇ ھىجرەتنىڭكى 9، 10-يىلى. مانا 9-يىلى دەيلى، مەسىلەن، پەتھى مەككە. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزىچۇ تۇتتى. تۇتۇپ، ھەتتاكى يېتىۋىدى، ئۇسپان دېگەن جايغا يېتىۋىدى. يەنى شۇ مەدىنەدىن چىققان ۋاقتى ئۆزىدە روزا تۇتۇپتىكەن. ئەمما مەدىنەدىن ئازراق چىققان ۋاقتى ئۆزىدە ئۇسپان دەپ بىر يەر باركەن. شۇ يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئاندىكى بىر سۇنى قىچىدى. سۇ ئەكېلىڭلار دېدى. سۇ ئەكېلىڭلار دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ھە ماقۇل دەپ ئىنسان ھېلىقى ئادەم سۇ ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۇنى ئۆزىنىڭكى قولىغا، ئۆزىنىڭكى قولىغا، يەنى سۇنى، يەنى كۆتەردىكى ئۆزىنىڭ قولىغا مۇنداق كۆتەردى، ئۇنى ئىنسانلار كۆتەرسۇن دەپ، كۆرسۇن دەپ. ئىنسانلار كۆرسۇن دەپ قولىغا مۇنداق كۆتۈرۈپ، مۇشتاق قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىپتار قىلىۋەتتى. يەنى روزىنىچۇ ئۇ يەردە بۇزۇۋەتتى. ھەتتاكى مانا كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە. مەككىگە كەلگەن قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ روزا بۇزۇپ، يەنى روزا تۇتماي، مانا مۇشتاقچۇ قىلدى، دەيدۇ. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى رامزان ئېيىدا بولغان. بەس بەردى ئىبن ئابباس دەيتتى، جەزمەن روزا تۇتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەپەردە ۋە ئىپتارمۇچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن، بىر ئادەمكى خالىسۇن روزا تۇتسۇن ۋە بىر ئادەمكى خالىسۇن مەن ئىپتار قىلىپ روزا تۇتمىسۇن، ئۆزىنىڭ ئىشى. ئەگەر ئۇ ئادەم مەن روزا تۇتۇپ سەپەردىكى ئىشلارنىڭ ھەممىسىنى مەن تولۇق ھاجەت قىلالايمەن دەپ ئۇنىڭغا بىر ئىشەنچ باركەن، ھەم ئۇنى چىدىيالايدىكەن، ياكى ئۇنداق مۇھىم ئىشچۇ يوقكەن، ئۇنداق نېمە قىلىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتسىمۇ بولىدۇ، تۇتقان نېمە ياخشى. ئەگەر ئۇنداق جاپا سېلىپ قويىدىغان ئۇنداق ئىش بولسا، تۇتمىغىنى نېمە ئۇ ياخشى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى ئەسىردىن كېيىن. يەنى بۇ ۋەقەنىڭكى ئۆزى قاچان بوپتىكەن دېسە، شۇ ئەسىردىن كېيىن، يەنى ئەسىردىن كېيىنكى ئىپتار قىلىشقا ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بوپتىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئەسلىدە چىدايدۇ. بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن؟ يەنى نورمال بىر ئادەم بولسىمۇ، ئىپتار، مەسىلەن، ئاز قالغان ۋاقىتتا، ۋاي، مەن چىدىۋاتاي دەپ بولسىمۇ، ئۇ ئادەم شۇنداق ھالەتتە ئۆتىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزى قانداق؟ ئاللا تائالا مانا مۇشۇنداق رۇخسەت قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماقۇل دەپ، ئۇ چاغنىڭ ئۆزى قوبۇل قىلىڭ. بۇ ھېلىقى مۇتەئەسسىپلىك قىلىپ، ھەددىدىن زىيادە ئۇنداق چىڭ تۇرۇپ، ئۇنداقچۇ قىلىۋالماڭ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىپتارغا ئاز قالغان ۋاقىتتا ئەسىردىن كېيىن ئىپتار قىلغاندىكى ئۆزىدىن بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مەن بۇنى سىزگە كۆرسىتىپ قويدۇم. ھەتتا ئەمەلىيىتى ئارقىلىق كۆرسەتتى بۇنى. شۇ چاغنىڭ ئۆزىدە ھەددىدىن چېكىنىش، زادى تۇتمىساق بولمايدىغان ئىنسانلارمۇ باركەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزى، ھەرىكىتى ئارقىلىق بۇنى نېمە قىلغان؟ بۇنىچۇ تۇتمىساڭ بولىدۇ دېگەنلىكنىچۇ ئىپادىلەپچۇ كۆرسەتكەن. ئەسىردىن كېيىن قىپتۇ ئەمدى. ئەسىردىن كېيىن بىر يېرىم سائەت يا 1 سائەتتىن كېيىن چىدىسا، ئەسلى چىدىۋاتىدۇ. ئەمما بۇنى دۇرۇس ئىكەنلىكىنى رەسمىي كۆرسىتىش ئۈچۈن. مانا بۇنىڭدا ئەگەر ئەتىگەن تەرەپتە مانا شۇ زورلۇق يەپ روزا تۇتۇپ، مانا سەپەر قىلىپ قالساقمۇ، ئۇ چاغ سەپەر، روزىنىڭ ئۆزىنى تامام نېمە قىلماي، تاماملىماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇزۇۋاتساقمۇچۇ بولۇۋېرىدۇ. مانا بۇزۇۋاتقان ئۆزىدە شۇ رامىزاننىڭكى شۇ كۈنلۈكنىڭكى قازاسىنىچۇ قىلىمىز. بۇچۇ بولدى. ئىككىنچى پەسىل، ئەنەس ئىبن مالىكىل كەئبى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ كەئب، ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا قويۇۋەتتى مۇساپىردىن نامازنىڭكى يېرىمىنى. تۆت رەكەت بولسا ئىككى رەكەتنى نېمە قىلىۋەتتى؟ قويۇۋېتىپ ئۇنى ئوقۇمىساڭچۇ بولىدۇ دەپچۇ بەكىتىۋەتتى. ۋە روزىنى مۇساپىردىن قويۇۋەتتى. يەنى مۇساپىرنىڭ گەدىنىدىن ۋاجىپ بولىدۇ دېگەن ئەمەلنى نېمە قىلىۋەتتى؟ ئۇنى قويۇۋېتىپ ئېلىۋەتتى. ۋە بالا ئېمىتكەن ئايالدىن ۋە ئېغىراياق، ھۇبلا، ئېغىراياق ئايالنىڭكى ئۆزىدىنمۇ يەنە روزا تۇتۇش دېگەن بۇ پەرزنى نېمە قىلىۋەتتى؟ گەدىنىدىن ئېلىۋەتتى. تۇتمىساڭمۇچۇ بولىدۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن روزا تۇتماسلىقنىڭكى ئۆزى، بىرىنچىسى سەپەر، ئىككىنچىسى كېسەل، ئۈچىنچىسى نېمە؟ بالا ئېمىتكەن ئايال، تۆتىنچىسى مانا ھامىلىدار. مانا مۇشۇ ئادەملەرنىڭكى ئۆزى روزا تۇتمىسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ. مانا بۇ ئادەملەر رامىزاندىن كېيىن، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئىمكان بولۇپ قالسا، شۇ رامىزاندىن كېيىن قازاسىنىچۇ قىلىشچۇ كېتىدۇ ئەمدى، ۋاجىپ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي ۋە تىرمىزى ۋە ئىبن ماجە رەھىمەھۇمۇللاھلار نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. سەلمەت ئىبن مۇھەببە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەلەمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بولسا شۇ ئادەم ئۈچۈن بىر ئۇلاق قارا، يەنى كۆتۈرىدىغان، ھەمۇلەتۇن دەيدۇ، ھەمەلە دېگەن نېمە قىلدى؟ كۆتەردى دېگەن گەپ. ھەمۇلەتۇن دېگەن گەپ كۆتۈرىدىغان بىر، يا كالا نېمە، يا تۆگە، ياكى ئات، يا ئېشەك دېگەن گەپ. يەنى بىر ئادەم ئۈچۈن، يا سەپەر قىلغان ئادەم ئۈچۈن مانا نېمە قىلغان بولسا، شۇ ئادەم ئۈچۈن بىر ھەمۇلە بولغان بولسا، يەنى كۆتۈرىدىغان، ئاشۇ تۆگە ياكى ھازىرقى دەۋردەك ماشىنا بىر نەرسە دەيدۇ. مانا ئاشۇنداق بولسىكى، مانا ئاپىرىدۇ بۇ ئۇلاق قارىنىڭكى ئۆزى شۇ ئادەمنى نەگە ئاپىرىدۇ؟ قورساق تويىدىغان، تويغۇزىدىغان يەرگە ئاپىرىدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئۇلاق قارىسى باركەن، مىنىش ئارقىلىق ئۇ ئادەم قورساق تويغان ھالەتكە ئاپىرىدىكى، يەنى قورساق تويغاندەك مۇشتاق نېمە قىلىدۇ؟ تۇرغۇزىدۇ. يەنى ئۇ مىنگەندىن كېيىن ئۇ ئادەم سەپەر قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھەرىكەت قىلمىغاندىن كېيىن ئۇ چاغ قورساق ئاچمايدۇ. يەنى ئاچمايدىغان ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، يەنى ئۇ سەپەرنىڭكى ئۆزى ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ روزا تۇتسۇن. ئۇ بىر جايدىكى ئۇ روزا ئۇ ئادەم نېمە قىلدى؟ تاپتى. مانا رامزان ئۇ ئادەم تاپقان يەردە نېمە قىلسۇن؟ روزىچۇ تۇتسۇن. ئۇ ئادەم ئۇ سەپەردە نېمە قىلمىغاندىن كېيىن، جاپاچۇ تارتمىغاندىن كېيىن، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىس بىلەن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى سەپىرى، مانا ئېغىر سەپەر ئەمەس، ئۇ ئادەمنى جاپا مۇشەققەتكە قويىدىغان، قورساقنى ئاچتۇرۇپ، نېمە قىلىدىغان، ئۇسساتتۇرۇۋاتىدىغان، مۇنداق ئىسسىق، مۇنداق رىيادىچۇ ئەمەس. مانا ئاشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھازىرقى دەۋرىمىزدەك نېمىسى بار، ماشىنا بار، ئاپتوبۇس بار، ئايروپىلان بار. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ياخشىسى نېمە قىلىش ئۇ ئادەمنىڭكى، مانا روزىچۇ تۇتۇش. چۈنكى ئۇ ئادەمگە مانا ئۇ مىنگەن نەرسىنىڭكى ئۆزى ئۇنداق جاپاچۇ تارتقۇزمايدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە سەپەر، جاپا مۇشەققەتتى. ئۇ ئەنە شۇ، ئۇ نېمە يوق، شۇنداق تۈزلەڭ يول، ئۇ يەردە بىر چۈشىدىغان بىر نېمە يوق، مىنىدىغان نەرسە تۆگە ياكى ئات ياكى بولمايدۇ ئېشەك. يا بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئەگەر نېمە قىلىپ قالسا، سەل بولۇپ قالغان بولسا، مەسىلەن، كاجۋا دەيدۇ، ھەۋدەچ. تۆگىنىڭكى ئۈستىدىكى مۇنداق ھارۋىدەك بىر نەرسە قويۇپ، شۇنداق راھەتلىك، مۇنداق نېمە قىلغان، ئۇ چوڭ بىر ئادەمنىڭكى بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداقتى. ھازىرقى سەپەر نېمە؟ ھازىرقى سەپەر ئۆيدىن راھەت ھالەتكە كەلدى. يەنى ئۆي جاپا، شەھەرنىڭكى ئۆزى. سەپەرنىڭكى ئۆزى نېمە؟ مۇساپىر بولۇپ ئۇ يەر بۇ يەرگە بېرىپ ساياھەت قىلىشنىڭكى ئۆزى راھەت دەيدىغان، مانا زاماننىڭكى ئۆزى تەتۈرگە ئايلىنىپ كەتتى. ھازىر مانا سەپەر قىلىش نېمە قىلىش؟ ساياھەت قىلىمىز، ئۇ يەرگە بارىمىز، بۇ يەرگە بارىمىز. ۋاي، مۇنداق ساياھەت قىلىپ، كۆڭلىمىزنى خاتىرجەم قىلىپ دەم ئېلىپ كېلىمىز دەپ، سەپەرنىڭكى ئۆزىنى دەم ئېلىپ كېلىدىغان، راھەتلىنىدىغان، مانا ئۇ ئادەم شۇ يەردە ئىچ پۇشۇقىنى چىقىرىپ، مانا ئاشۇنداق قىلىدىغان بىر ھالەتكە شۇ كەلدى. مۇشۇ ھالەت بولۇپ كەتتى. بۇرۇنقى زامانچۇ ئۇنداق ئەمەس. بۇرۇنقى زاماندىكى ئۆزىدە، ئۇنداق، شۇنداق قالايمىقان، جاپا، مۇشەققەتتى. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىش كېرەككەن؟ ئادەم سەپەر قىلىپ قالسا، ساياھەت قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە روزا تۇتۇش ئەپزەلكەن. ھە، تۇتمىسىمۇ مەيلى ئەمدى. ئۈچىنچى پەسىل. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى. پەتى، يەنى، ئامى پەت، پەتى قىلغان يىلى مەككىگە چىقتى. يەنى مەدىنىدىن مەككىگىچۇ نېمە قىلدى؟ چىقتى. رامىزاندا چىقتى. رامىزاندا چىققاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا روزا تۇتقان ئىدى. ھەتتاكى يەتتى كۇرائۇل غەمىم دېگەن بىر جايغا يېتىپتۇ. مەدىنەدىن چىققان ۋاقتىمىزدا مەككە تەرەپتە ئىكەن. شۇنىڭ بىلەن ئىنسانلارمۇ نېمە قىلدى؟ روزىچۇ تۇتقان ئىدى. شۇڭا ئايا كەلدى، كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچىنى، سۇدىن بولغان سۇ بار بىر قاچىنى نېمە قىلدى؟ قىچىدى. قىچىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۇنىڭكى ئۆزىنى ئۆزىگە نېمە قىلدى؟ كۆتەردى. يەنى كۆتۈرۈپ ئىچتى. ئۇ خەق كۆرسىتىپ ھەممىسى قاراپ تۇرسا، ئەكېلىڭ سۇنى دەپ ئاپىرىپلا، بولمىسا روزا تۇتقان ئەتىگەن تەرەپتە ئاپىرىپ سۇنى ئەكىپ نېمە قىلدى؟ كۆتۈرۈپ خەق كۆرسىتىپ مۇشۇنداقچۇ ئىچتى. ھەتتاكى قارىدى ئىنسانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىدى. بۇ نېمە قىلىۋاتىدۇ، روزا تۇتۇپ سۇ ئىچىۋاتىدۇ دەپ. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە نېمە قىلدى؟ يەنە، مۇشۇنداق كۆتەردى دەيدۇ، كۆتۈرۈپ ئىچمەپتۇ. مانا مۇنداق كۆتەرگەندىن كېيىن ھەممە ئادەم قارىدى، بۇ نېمە قىلىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى. ئىچكەندىن كېيىن، دېدى، ئەمدى گەپ قىلماپتۇ، ئەمدى مەن ئىچكەندىن كېيىن روزا تۇتۇپ، مەن ئوقۇسام، سىلەرمۇ ئىچىڭلار دېمەكچى، ماڭا ئەگەشكەن بولغاندىن كېيىن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىلدى بۇ ئىشتىن كېيىن. جەزمەن بەزى ئادەملەر جەزمەن روزا تۇتۇۋالدى ئۇنىماي يەنە. ئاي، روزىنى ياق، بىز بۇزمايمىز، دەپ ئاشتاق تۇرۇۋالدى، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇلائىكەل ئۇسات، ئۇلائىكەل ئۇسات. مەن ئاشۇلار ئاسىي بولغانلار. ئاشۇلار نېمە بولغانلار؟ ئاسىي بولغانلار، دەپ مۇشۇنداق دېدى. ئەمدى ئۇسات دېگەن ئاسىننىڭكى نېمىسى ئۇ؟ ئەسا ياسى. مەن ئاسىن. بۇ ئاسىننىڭكى جەمئىسى نېمە؟ ئۇسات، ئاسۇنە دەپ كېلىدۇ، ھەم ئۇساتۇن دەپچۇ كېلىدۇ. رۇماتۇن، قۇزاتۇن دېگەندەك. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ، مانا ئاش مەن كۆرسىتىپ ھەم دەپ، مۇشۇنداق قىلسام، مېنىڭكى مۇشۇ بۇيرۇغۇمغا ئۇنىمىغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولغان بولدى؟ مېنىڭكى ئەمرىگە خىلاپەتچىلىك قىلغان بولدى. يەنى بۇنى ئۇنىمىغان بولدى بۇلار. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى، دەپچۇ كەتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا ما ھەدىسكە ئاساسەن سەپەردە ئەگەر جاپالىق بىر سەپەر بولغان بولسا، ئاشۇنداق قىيىنچىلىق، ئاشۇنداق بىر سەپەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە مەن تۇتىمەن دەپ، ئۇنچە قاتتىق مەن تەقۋامەن كىشى دەپ، ئۇ ئۆز ئورنىدا قالماي، ئۇنداق مۇتەئەسسىپلىك، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ خەيرىيەتچۇ ئەمەس. ئۇ نېمە قىلىشلىق، ئۇ ئاسىي بولۇقلۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكىگە. ئەمما سەپەرنىڭكى ئۆزى ناھايىتى ياخشى. ئۇ ھازىرقى دەۋرنىڭكىدەك ئۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى تۇتمىسىمۇچۇ، تۇتسىمۇچۇ بولىدۇ ئەمدى. ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇراھمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. سەپەردە، روزا تۇتقۇچى ئادەم سەپەردە، ھەزەردە روزا تۇتمىغان ئادەمگە ئوخشاش بولىدۇ. يەنى ئۇ ئادەم سەپەر قىلماي، مانا ئۆيدە تۇرۇپ، ھەزەردە تۇرۇپ روزا تۇتمىغان بولسا، قانداق گۇناھ بولغاندەك، سەپەر قىلىپ تۇرۇپ بۇ ئادەم ئاشۇ رامىزاندا روزا تۇتۇۋالغان بولسا، مانا ئاشۇنداق گۇناھ بولىدۇ دەيدۇ ئەمدى بۇ. تەغلىز. ناھايىتى ئېغىر. يەنى ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن نېمە قىلماسلىق كېرەك؟ سەپەردە روزا تۇتۇشۇ تۇتماسلىق كېرەك. قانداق چاغدا؟ يەنە يۇقىرىقى ھەممىسىنى جۇغلاپ نېمە قىلغان ۋاقتىمىزدا، ھېلىقى، نېمە قىلدى، ئەنە، يىقىلىپ كەتتى دېگەن ئادەمگە قارىغان ۋاقتىمىزدا، مانا نېمە قانداق؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ سەپەرگە ناھايىتى ئېغىر، مۈشكۈل بىر سەپەر. ئاشۇ ئاجىزلاشتۇرۇۋاتىدىغان، ئىشنى قىلالمايدىغان، خەققە ئۆزىنىڭكى نېمىسىنى ئاشۇنداق چۈشۈرۈپ قويىدىغان، ئۆز ئىشىنى قىلالمايدىغان، مۇشۇ سەپەردىكى قىلماقچى بولغان ئاشۇ مۇھىم ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ تەسىر قىلىدىغان مۇنداق بولسا، يەنە ئاپىرىپ مەن روزا تۇتىمەن دەپ، ئاندىن كېيىن بۇ روزا تۇتۇشلار ئۇ كەينىگە چېكىنىۋېرىپ، ئۇندىن كېيىن قىلغان ئىشنىڭكى ئۆزى ۋاقتىدا بولماي، ئاندىن كېيىن بىرمۇنچە ئۆزىگە ۋە باشقا ئىشلارغا ھەم باشقىلارغا زىيان يەتكۈزىدىغان گەپ. بۇ ئېغىر دەرىجىدە نېمە ئۇ؟ خاتالىق. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، دەرھال ئۇ ئادەم، مەن بەك مۇتتەقى كىشى ئىدىم، مەن تەقۋا كىشى ئىدىم دەپ تەقۋانىڭ ئۆز جايىنى تاپالماي، مەن ئاشۇنداق قىلىپ قالسا خاتالاشقان بولىدۇ بۇ ئادەم. ھەمزە ئىبن ئەمرىل ئەسلەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن بۇ ھەمزە دېدى: يا رەسۇلۇللا، جەزمەن مەن تاپىمەن، مېنى، جەزمەن تاپىمەن، مەندە بىر كۈچلۈكنى روزىغا، سەپەردە. يەنى سەپەردە روزا تۇتۇشقا مەندە بىر كۈچ-قۇۋۋەتنى تاپىمەن. يەنى روزا تۇتساممۇ سەپەردە مەن ئاجىزلىشىپ قالمايمەن، دېدى. ئايا ماڭا بىر گۇناھ بارمۇ، ئەگەر ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە روزا تۇتۇپ قالسام، دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ بىر رۇخسەتتۇر ئاللا تائالا تەرەپتىن. ئاللا ئەززە ۋە جەللە تەرەپتىن ئىنسانلارغا، بەندىلەرگە قىلغان بىر نېمە، ئاللانىڭ رۇخسىتى. ئانداق بولغاندىكىن، بەس بىر كىشىگە ئالغان بولسا، بۇ رۇخسەتنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ رۇخسەتنى ئېلىپ روزا تۇتماي قالمىسا، ناھايىتى گۈزەل بىر ئىش بولغان بولدى. كىمكى ياخشى كۆرگەن بولسا، مانا ئۇ ئادەم شۇ روزا تۇتقان. مەن روزا تۇتقان كىشى، مېنىڭ كۈچۈم بار، ئىشىمگە تەسىر قىلمايدۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ روزا تۇتقۇچى ئادەمگە ھېچقانداق جۇناھكى، يەنى گۇناھ، مەسىيەتچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق دېدى. بۇ ھەدىسنى كىم رىۋايەت قىلغان؟ ئىمام مۇسلىمچۇ رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، يۇقىرىقى ھەممىسى سېلىشتۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئالدىنقى ھەدىستە، مانا ئاشۇ ھەزەردە تۇرۇپ بۇ ئادەم، روزا تۇتمىغان شۇنداق ئېغىر گۇناھ بولىدۇ. شۇنداق گۇناھ بولىدۇ دېدى ئەمدى. مانا مۇشۇ ھەدىسنى ئومۇملۇق قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاساسەن شۇ سەپەرنىڭكى ئۆزى ئېغىر، مۈشكۈل. ئاشۇ جاپالىق بىر سەپەر بولغان بولسا، ئىشقا تەسىر قىلىدىغان روزا تۇتۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولسىچۇ، تۇتماسلىقچۇ ئەۋزەل. ئۇنداق بولمىغان ۋاقىت ئۆزىچۇ، روزا تۇتۇش نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئەۋزەلچۇ بولىدۇ. يەنى ئومۇمىي ھەدىسنىڭ ئەھۋالىچۇ بۇ. بابۇل قازائى. بۇ قازا قىلىشنىڭكى، يەنى قازاسىنى قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئالدىنقى بابلىدا مانا روزا تۇتمىسىچۇ بولمايدۇ. ئەمما روزا تۇتمايدىغانلارنىڭكى ئۆزىگە رۇخسەت كىشىلەر بار، ئۇ قاۋۇ، مانا ئايەت ھەدىسكە ئاساسەن سەپەر قىلغان، كېسەل، ئېغىر ئاياغ، بالا ئېمىتكەن ھەم شەيخ پانى. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى. ئەمدى شەيخ پانىكى مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ شەيخ پانىكى ئۆزى روزىنى قازا قىلمايدۇ. چۈنكى شەيخ پانى دېگەن گەپ، يەنى ئۆلەي دېدى، ئۆلۈپ كېتىشكە ئاز قالغان، شۇنداق قېرىپ كەتكەن ئادەم دېگەن گەپ. ئاندىن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇ ئايرىم بىر ھۆكۈم بار. ئەمدى ئاشۇنداق بىر كىشىلەر بولۇپ قالغان بولسا، بۇ ئادەمنى روزا تۇتالمىغان بولسا، ئۇ قانداق قىلىدۇ؟ ئۇنىڭكى قازاسىنى قىلىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىنىڭكى نېمىسى بۇ؟ بابى دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بېرىتتى، مېنىڭ ئۈستۈمگە روزا بېرىتتى رامىزاندىن، دەيدۇ. ئەمدى بۇ يەردە كانە يەكۇنۇ. بۇ كانە، بۇ ئەرەب تىلىدا ناھايىتى جىق ئىشلىتىدىغان گەپ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، ناھايىتى جىق، ئىشلىتىدىغان گەپ بۇ بار. مەسىلەن، بىكار تۇرماي، ھېلىقى، ئاشۇ گەپ، نورمالدا ئاغزىمىزدىن چىقىپلا تۇرىدىغان. ھەر بىر مىللەتتە بۇنداق بىر سۆزچۇ بار. مەسىلەن، بىزنىڭكى تىلىمىزدا، جىق، چىقىپ تۇرىدىغان، مۇشۇنداق تىل. ۋاي كېتىپتۇ، ياكى ئاشۇنداق بىر گەپلەر بار ھازىر نېمە قىلمىغان بىلەن. مانا مۇشۇ گەپتەك بۇ كانامۇ شۇنداق ئىشلىتىلىدۇ ئەرەب تىلىدا. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىنچى كانىنىڭكى ئۆزى. مانا كانە دېگەن ئەپئال ناقىسە. ئەپئال ناقىس بولغاندىن كېيىن بۇنىڭكى مۇبتىدا ھەم خەبەر، ئىسىم ھەم نېمىسى بولىدۇ؟ خەبەر بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە كانە ھەم يەكۇنۇ ئىككىلىسى بولۇپ كەپتۇ. بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى تەركىبى قانداق بولىدۇ؟ يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە كانە دېگەن بىرىنچى ئەپئال ناقىس بولىدۇ. ئەلەييە خەبەر مۇقەددەم بولىدۇ. ئەسساۋم كانىنىڭكى ئىسمىسى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەكۇنۇ زىيادە بولىدۇ. يەكۇنۇ زائىد. يەنى ئاشۇنداق كەلتۈرۈپ قويغان بىر ئوشۇق بىر گەپ، ئۇنىڭ مەنىسى يوق. بۇ ئېتىبار بىلەنچۇ بولغان بولىدۇ. بۇنداق بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بولغان ئىدى مېنىڭ ئۈستۈمدە، مانا رامىزاندىن روزا بولغان ئىدى دەپ نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. ئۇ چاغدىكى يەكۇنۇغا مەنە ئېيتمايمىز. زىيادە بولغاندىن كېيىن. ئەمدى يەنە بىر مەنىدە كانە يەكۇنۇ ئەلەييە ساۋمۇ مىن رامىزانە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كانە ئەپئال ناقىسە. ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھتىدىكى زىمىر شەن دەيدىغان بىر نېمە بار. بۇ زىمىر شەننىڭكى ئۆزى، مانا ئىننەھۇدىن كېيىن مەسىلەن كېلىپ قالىدىغان، مانا ئاشۇ زىمىر، مانا ئەرەبلەرنىڭكى بىر زىمىر، ئەسلى زىمىر دېگەن نېمە؟ زىمىر دېگەن ئۇ زىمىرنىڭكى ئالدىدا مۇتلەقا شۇ زىمىرغا يانىدىغان، ياكى سەرىھەن، يەنى ئوپئوچۇق ياكى ھۆكمەن بىر ئىسىمچە ئۆتۈش كېرەك، ئۇنىڭدىكى زىمىرنى كەلتۈرىمىز. بۇ نەھۋىنىڭ نېمىسى، ئۇ قائىدىسى. ئەمدى بۇنىڭغا قارىتا يەنە بىر زىمىر بار. ئۇ زىمىردا ئۇنىڭكى ئالدىدا ھېچقانداق بىر نېمە يوق. يا لەپزەن ئوچۇق ئاشكارا، يا ھۆكمەن، مەسىلەن، ئۆتتى دەيدىغان ئۇنداق بىر نەرسىچۇ يوق لەپزى. بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ زىمىر شەن. ھا دەپ كەلگەن ۋاقىتتا زىمىر قىسسە دەپ ئاتايدىغان نېمە بار؟ ئادەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى كاننىڭكى ئۆزى ئەپئال ناقىس بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھتىدىكى زىمىر، زىمىر شەن بولىدۇ، ئۇنىڭ ئىسمىسى بولىدۇ. يەكۇنۇ ئەلەييە ساۋمۇ ئۇنىڭكى جۈملە خەبىرى بولىدۇ. مانا بولغان ئىدى ئۇ شەن. نېمە بولغان ئىدى دېسە، مانا بولىتى مېنىڭ ئۈستۈمگە رامىزاندا روزا بولىتى. مانا ناھايىتى شادلىق ئىش مۇشتاقتى، ناھايىتى مۇھىم ئىش دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن. يەنى دېمەك، رامىزاندا مېنىڭكى ئۈستۈمدە روزىچۇ بولىتى. يەنى تۇتالمىغان نېمە بولىتى؟ روزىچۇ بولىتى. پەس قادىر بولالمايتتىم، شۇكى مەن قازاسىنى قىلغايمەن، مېگەرلا شەباندا. مانا مۇشۇ رامىزاندىن تارتىپ يەنە بىر ئاي، يەنە بىر يىل كەلگۈچىلىك، يەنە بىر رامىزان كەلگۈچىلىك ئارىلىقتا ھېچ قازاسى قىلىشقا ۋاقتىمچۇ يەتمەيتتى. پەقەت قىلىپ قالسام، ئاي، رامىزانغا بىر ئاي قېلىپ قالغان ۋاقىتتا شەباندا نېمە قىلتىم؟ ئۇ چاغدا ئاندىكى قازاسىنىچۇ قىلىتتىم. مەسىلەن، ھەر ئايدا ئاياللار ئادەت كۆرىدۇ ئەمدى. ئادەت كۆرگەندە روزا تۇتۇشقا دۇرۇس ئەمەس. مانا شۇ ئىش شۇ ماڭا بولاتتى. شۇ رامىزاننىڭ كۆزىنى مەن ئاشۇ شەباندا نېمە قىلتىم؟ روزا تۇتۇش كۈچۈمچە يېتىتى. ۋاقتىمچە بولاتتى. دېگەندىكىن، نېمىشقا كۈچ يەتمەيدىغاندۇ، نېمىشقا ئۇنداق قىلمايدىغاندۇ، بۇ روزىنى شۇنداق ياخشى كۆرسە ساھابىلەر دېسە، ئۇ چاغدا دېدى يەھيا بىن سەئىد، يەنى ئائىشەمنىڭكى شاگىرتى، دېدىكى، يەنى خالايدۇ. مېنىڭكى ئاشۇ كۈچۈم يەتمەيتتى، يەنى روزا تۇتۇشقا مېنىڭكى ۋاقتىم يەتمەيتتى دېگەن گەپ نېمىتى دېسە، ئائىشەم دەيدۇ، يەنى خالايدۇ بۇ گەپتىن مەشغۇل بولۇشنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بولغان بىر مەشغۇلات بار. يەنى قانداق قىلدى؟ ئۇ ئائىشەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغاندىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى داۋاملىق ئەمدى بۇ ھېلىقى ماڭا بولغان ئېھتىياجى، مانا ئاشۇنداقچۇ بولۇپ قالىتتى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دەپ، مانا شابانغىچىلىك مەن ئۇ رامىزاندىكى قازاسىنى قىلالمايتتىم. بۇ بولىدۇ. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە مەن نېمە قىلدىم؟ شۇ مەشغۇل بولاتتى. مېنىڭكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە بولىدىغان بىر مەشغۇلات بولاتتى. شۇ مەشغۇلات پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەشغۇل بولاتتى دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئېھتىياجى، ئەر كىشىلىك ئېھتىياجى. مەسىلەن، كۈندۈزى ئاشتاق بىر قالسا مەن روزا تۇتۇپ قالدىم دەپ قالامەنمىكى دەپ. چۈنكى روزىنىڭكى ئۆزى، قازا روزىنىڭكى ئۆزى ئۇ ۋاجىپ. ۋاجىپ بۇزۇشقا بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئايالنىڭكى ئۆزى، ئايالنىڭكى ئۆزى ئەر كىشى قاچان نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە ماقۇلچۇ دېيىش كېرەك. ئۇنى توسقۇنلۇق قىلىشقىچۇ بولمايدۇ. شۇڭا روزىنىڭكى، مانا نەپلى روزىنىڭكى ئۆزىنى ئېرى ئۆي ۋاقتىنىڭكى ئۆزىدە ئېرىنىڭكى رۇخسىتى بىلەن تۇتسۇن دەيدۇ. ئەمما رامىزان پەرزچۇ ئۇنداقچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر، مەن ئائىشە، مەن مۇشۇنى كۆزلەپ، ئاشۇنداقچۇ دەپ قالىتتىم دەيدۇ. شۇ مەشغۇلاتلار قىلالمىغانتىم دەيدۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە مېنىچۇ بىر مەشغۇلات نېمە قىلدى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن داۋاملىق بىللە مېڭىپ، ئۇ يەرگە نېمە قىلىپ، مۇشۇ ئىشنى قىلىپ بېرىمەن دەپ، مېنىڭ ئۆزۈمنىڭكى مەشغۇلاتى شۇ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنى قانداق قىلىپ ئەمر پەرمانلىرى نېمە بولسا، مەن شۇ خىزمىتىنى قىلىمەن دەپ، مېنىڭكى مەشغۇلاتىم شۇتى، شۇنىڭ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، شۇڭا مەن بۇ ئايلىق، بۇ يىللىق رامىزاننىڭ قازاسى قىلالماي، مەن بۇ يىلمۇ ئۆرۈلۈپ، ئۇنىڭدىكى ئىككىنچى يىلى بولغان ئىككىنچى رامىزان كېلەي دېگەن شابانغا ئاندىكى نېمە قىلدىم، قازاسىنى قىلدىم دەيدۇ. چۈنكى مانا باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ھېلىقى شابان ئېيىنى، رامىزان ئېيىنىڭ ئۆزى ناھايىتى جىق روزا تۇتتى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتتى دەپ، مەنمۇ شۇ مۇناسىۋەت بىلەن تۇتۇۋالدىم. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئەگەر مۇھىم، ئاشۇ تۇتالمايدىغان، ئاشۇ جىددىي بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلىدە ئاشۇ قازاسىنىڭ ئۆزىنى شۇ رامىزاندىن كېيىن قىلىش كېرەك. ئەگەر ئۇنداق قىلالماي، ئاشۇ ئۇ ئىش بولۇپ، بۇ ئىش بولۇپ، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىر رامىزان كېلىپ كەتكۈچىلىك، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىۋالسىچۇ بولىدۇ. ئەڭ ئاخىرقى قىسما قازاسى نېمە قىلىدىكەن، ئۇ بولىدىكەن. ئەمما يەنە بىر رامىزان ئۆتۈپ كەتكەندىن كېيىن، يەنە بىر رامىزان كېلىپ قالدى-دە ئەمدى. كېلىپ قالغان ۋاقتى ئۆزىدە، بۇنى ئۇ ئادەم نېمە قىلالمىدى؟ قىلالمىدى. قىلالمىغان ئوبدان ئىشچۇ قىلمىغان بولىدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالال بولمايدۇ مانا بىر ئايال ئۈچۈن شۇكى روزا تۇتقاي، ئۇ ئايال ۋاھالۇكى ئۇ ئايالنىڭكى ئېرى شاھىتتۇر. يەنى ئۇ ئايالنىڭكى ئېرى ھازىرچۇ يېنىدىچۇ باردۇر. ئېرى شۇ ئايالنىڭكى يېنىدا بار ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى ئۆيدە، ئۇ ئايالنىڭكى ئۆزى نەپلى روزا تۇتۇشقىچۇ بولمايدۇ. پەقەت شۇ ئېرىنىڭكى رۇخسىتى بىلەنچۇ تۇتسۇن. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىس بار. مانا ئاشۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى ئاساس بۇزۇلۇشنىڭكى بىر تەرىپى مۇشۇ. ئۇ مۇشۇ سەۋەبتىن چىقىدۇ ئەمدى. ئاساس، جىق يېمىش سەۋەب بولسىمۇ. چۈنكى بۇ ئىش بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوتتۇرا جېدەل چىقىدۇ. جېدەل چىققاندىن كېيىن ئاندىن ئۇرۇش-تالاش چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئەر كىشى قوپۇپ، ئاندىن كېيىن كۆڭلى ئۇنداق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەر بۇ يەرگە مۇشۇنداق ھۇجۇم كۆڭلى قىلىپ خاتا بىر ئىشقا بولۇپ قېلىش سەۋەبچۇ بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر. چۈنكى بۇ ھېلىقى، نەپسىنىڭكى ئۆزىمۇ شەھۋەتمۇ ئەر كىشىگە نىسبەتەن ھېلىقى، پالان ۋاقىتتا نېمە قىلىدۇ دېگىلى بولمىغاندىن كېيىن، يەنى يەپ تۇرۇپ، ئىچىپ تۇرۇپ مۇشۇنداق قالغاندىن كېيىن، يەنى تەرەت كەلگەندەك، بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ شۇ ۋاقىتتا كېلىپ قالىدىغان ئىشچۇ بولىدۇ. شۇ چاغ بولۇپ قالسا، ئۇ چاغ ئۆزى توغرىچۇ بولمايدۇ. شۇڭا نەپلى روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نەپلى روزا دېگەن نېمە؟ ئىبادەت كاتتا. بۇ ئادەم ئۇنى قىلسا ناھايىتى ياخشى دەيمىز. بولۇپمۇ ئايال كىشى. ئانداق بولغاندىن كېيىن ئېرى ۋاقتىنىڭكى ئۆزىدە، ئېرى يېنىدا باركەن، ئۆيدە باركەن، شۇ ۋاقىتتا ئېرىنىڭكى رۇخسىتىنىچۇ ئېلىپ، ئاندىن كېيىن روزا تۇتاي، روزا تۇتايمۇ، قانداق قىلاي، دەپ ئاندىن كېيىن ماقۇل دېسە، روزا تۇتۇش كېرەك، بولمىسا تۇتماسلىق كېرەك. مانا ئىبادەت مەسىلىسىمۇ ئەرگە بويسۇنۇش كېرەك ئەمدى. نەپلى ئىبادەتتە. يەنە رۇخسەت بەرمەيدۇ ئۇ ئايال. يەنە ھالال بولمايدۇ، شۇكى، مانا رۇخسەت بەرمەيدۇ، شۇكى رۇخسەت بەرگەن ئۇ ئايال ئۆزىنىڭكى ئۆيىدە، يەنى ئېرىنىڭكى ئۆيىدە رۇخسەت بېرىش ھالال بولمايدۇ. مانا، ئۆزىنىڭكى ئېرىنىڭ ئۆيى ئۇ. ئۆي كىمنىڭ ئۆيى؟ بىفەيئىھى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئايالنىڭكى ئۆزى ئېرىگە، تەگدىم دەپ ئېرىنىڭ ئۆيىگە كەلگەندىن كېيىن ئۇ ئەسلى ماھىيەتتە ئەرنىڭ ئۆيى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇ ئايالنىڭكى ئۆزى شۇ ئېرىنىڭكى ئۆيىدە ھېچقانداق بىر ئادەمگە كىرىشكە نېمە قىلمىسۇن، رۇخسەتچۇ بەرمىسۇن، پەقەت شۇ ئېرىنىڭكى ئىزنى بىلەن. ئېرىنى رۇخسەت قىلسا، ھە، مەن، پالانى كەلمەكچى، پوكۇنى تۇغقىنىم كەلمەكچى، يا ئاغىنەم كەلمەكچى، مۇشۇنداق، دەپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلسۇن، ئۇنىڭدا ئەگەر كەلمىسۇن ياكى كەلسۇن دېسە، شۇنىڭغا قاراپ ئايال كىشى ماقۇلچۇ دېيىش كېرەك. ئۇنىڭدىن قوپۇپ، ھە، نېمىتى، مەن ئۆي تۇتقاندىن كېيىن مېنىڭ ئاغىنىلىرىم بار، تۇغقانلىرىم بار، ئەكىپ مۇنداق ياتقۇزىمەنغۇ دېسە، بۇ بولمايدۇ. چۈنكى ئەر، ئۆي كىمنىڭ ئۆيى؟ ئەرنىڭ ئۆيى. ئەر ھەممىنى قىلىپ بەرگەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇل تاپىدىغان، نەپەقە، ھەممە نەرسىنى قىلىپ بېرىدىغان ئىشنىڭكى ئۆزىدە ئەر قىلىپ بېرىدۇ. ئەر قىلىپ بەرگەن بولغاندىن كېيىن، ئەرنىڭكى مۈلكى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەرنىڭكى مۈلكى بولغاندىن كېيىن، بۇ مۈلۈكنىڭكى ئۆزىدە شۇ ئىككىنچى بىر ئادەمنى رۇخسەتسىز ئۇنداق، يېگۈزۈش ھەم ئايالنى رۇخسەت قىلدى زادى، مېنىڭ ئايالىم دەپ. ئەمما ئىككىنچى بىر ئادەمنى، ئەرگە، ئايالغا نىسبەتەن ئىككىنچى بىر كىشىنى، يا تۇغقانلىرى ياكى ئاغىنىلىرى يا قولۇم-قوشنا دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيگە كىرىپ چىقىش ۋە ھاكازا مەسىلىسىدە ئۇ ئامانەت قىلىپ ئايالغا تاپشۇرغاندىن كېيىن ئۆينى ئېرىنىڭ رۇخسىتى بىلەن ئاندىن كېيىن كىرگۈزۈشى كېرەك. ئەمدى رۇخسەتنىڭكى ئۆزى ئوچۇق-ئاشكارا بولىدۇ ياكى زىمنەن بولىدۇ ياكى دالالەتەن بولىدۇ. مانا بەزى ئادەملەر بار، بۇنى سوراپ تۇرمىسا بولمايدىغان، بەزى بىر ئادەملەر بار، ئۇنى ئېرىدىن سورىمىسا بولمايدىغان بەزى ئۇقمايدىغان. بەزى بىر تۇغقانلار ياكى ئاغىنىلەر ياكى تونۇشلىرى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇرۇن تارتىپ كىرىۋاتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېرىچۇ گەپ قىلمايدۇ. ئۇنى رۇخسەتچۇ بەرگەن نەچچە قېتىم. ئاندا ئۇنىڭ ھەر بىر قېتىم رۇخسەت سورىشىغا ھاجىتى يوق. ھە، بۇنى بىر قاتار بېرىۋاتقاندىن كېيىن، ھە، ئېرىم ئانداق بولغاندىن كېيىن رۇخسەت قىلدى دەپ شۇڭا قىلىش كېرەك. ئەمما يېڭىدىن، يېڭىدىن ياكى ئوخشىمىغان، مانا مۇشۇنداق بىر كىشىلەر كېلىپ قالغان بولسا، مانا ئايال كىشىنىڭكى ئايال تۇغقىنى ياكى ئەر تۇغقىنى بولۇپ قالسا، ئاكا-ئىنىسى، مەسىلەن، دادىلىرى دېگەندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رۇخسەت قىچىرىپ ئانداق قىلسا، بۇرۇن تارتىپ ماقۇل دەپ رۇخسەت بېرىۋەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر قېتىمدا ئېرىنىڭكى رۇخسىتىنى ئالمىسىمۇ، بولسا ئېلىۋاتقىنى ياخشى. مانا مۇشۇنداق داۋاملىق كېلىۋاتقاننىڭ ئۆزىدە، مەسىلەن، ئايدا بىر قېتىم ياكى ھەپتىدە بىر ئىككى، ئۈچ قېتىم مۇشۇنداق قىچىرىدىغان بىر ئىش بار. ئۇ چاغدا ئۆيگە كېلىپ كېتىدىغان، ئۇ چاغدا رۇخسەت ئالمىسىمۇ، مانا دالالەتەن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. يەنى ئوچۇق ئاشكارا، يېڭىدىن، مەسىلەن، نېمە بولغان بولسا، بولۇپمۇ ئەر كىشى، يات ئەر كىشى قەتئىي بولمايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تۇغقانلىرى، تونۇش ئايال مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، مۇشۇ شەكىلدىچۇ قىلىشچۇ كېرەك. مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئائىلە نېمە بولىدۇ؟ بەختلىك ئائىلە بولىدۇ. ئۇرۇش-تالاش چىقمايدۇ. مانا مۇشۇنداق بولىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بۇنداق ھەق-ھوقۇقنى ئىككىلىسى بىر-بىرسى بۆلۈشمەي. ئاندىن كېيىن ئۇ قىلدىم، مەن قىلامتىم، سەن قىلىپ قالامتىڭ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزى ئىتتىك قىلىپ، ۋارقىراپ-جارقىراپ، ئەمما ئۆيگە كىردىم، كەلگەندىن كېيىن نېمە ئىشىڭتى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاتىكارچىلىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆينىڭكى ئىچى ئۇ جەننەت ئەمەس، دوزاخ بولىدىغان گەپ. ۋە مۇئازەتۇل ئەدەۋى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن مۇئازە دېدى ئائىشەم ئۈچۈن. شۇنداق دېدى. نېمە دېدى؟ ما بالۇل ھائىزى. نېمە ھەيزدار ئايالنىڭكى ئەھۋالىكى، قازاسىنى قىلىدۇ روزىنىڭكى ۋە قازاسىنى قىلمايدۇ نامازنىڭكى. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ يەنى ھەيزدار ئايالنىڭكى ئۆزى مانا ئادەت كۆرۈپ بولغاندىن كېيىن، ئادەت كۆرگەن ۋاقىتتا روزا تۇتۇشقا بولمايدۇ، ناماز ئوقۇشقا بولمايدۇ. ئەمما رامزاننىڭكىنى قازاسىنى قىلىدىكەن، ما نامازنىڭكىنى قازاسى قىلمايدىكەن. بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇنى بىر دەپ بەرگەن بولسىڭىز، دېدى. دېگەن ۋاقىتتا دېدى ئايشەم، بىرتى يېتىتى بىزگە بۇ ئىش. يەنى بۇ ئىشكە، يەنى روزا تۇتماسلىق، مانا ناماز ئوقۇماسلىق دېگەن ئىشنىڭكى ئۆزى تا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا بىزگىچە يېتىتى. بىز بولۇتتۇق. بۇيرۇلتۇق. بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىشقا، رامزاننىڭكى قازاسىنى قىلىشقا ۋە بۇيرۇلمايتتۇق بىز روزا، نامازنى قازاسىنى قىلىشقا بۇيرۇلمايتتۇق. دېدى، دەيدۇ ئەمدى. بۇنىڭكى ھېكمەت سەۋەبىنى سۆزلەپ بەرمەي، نېمە دېدى؟ سىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن بولسا، شەرىئەت نېمە دېگەن بولسا، ئەل ھۆكمۇ، يەنى ئەلھەمدۇلىللا دەپ، مانا سەللەمنا دەپ بۇنى بويسۇنۇڭ. ئۇنىڭغا نېمىتى، بۇنىڭغا نېمىتى دېمەي، دەپ سىزگە مۇھىم بولغىنى ئۈچۈن مۇشۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئاياللار مانا، ئادەت كۆرگەن ۋاقىتتا ناماز ھەم روزىچۇ تۇتمايتتى. ئومۇملىشىپ كەتكەن بىر ئىش. ئاندىن ئۇنىڭدىكى شۇ چاغنىڭ ئۆزىدە رامىزاننىڭ قازاسىنى قىلىڭلار ۋە نامازنىڭ قازاسىنى قىلماڭلار دەيتتى، بولدى شۇ گەپ. يەتتى. سىز بۇنى قىلسىڭىز بولۇۋېرىدۇ. ئۇنىڭ ھېكمىتىنى سۆزلەپ، ئانداقچۇ قىلسىڭىزچۇ بولمايدۇ، دېدى. يەنى دېمەك، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا ئايال كىشىلەرنىڭكى رامىزاننىڭكى قازاسىنى قىلىش ۋە روزا تۇتماسلىق ۋە نامازنىڭكى قازاسىنى قىلماسلىق ئومۇميۈزلۈك جەمئىيەتتە ئەۋج ئېلىپ كەتكەن ئىش. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نەچچە قاتا دەپ بۇنى چۈشەندۈرۈپ، ئۇقتۇرۇپ، مانا بىر قانچە قېتىم ئومۇملىشىپ پۈتۈن شۇ ساھابىلەرنىڭكى جەمئىيەتكە ئومۇملىشىپ كەتكەن ئىش. ئاندىن بولغاندىن كېيىن، بۇ ئومۇملىشىپ كەتكەن ئىش بولغان بولغاندىن كېيىن، بەزى ئىنسانلار بار، ھازىرقى مۇشۇ ئازغۇن پىرقىلارنىڭكى نېمىسى، ھەدىسكە نېمە قىلمايمىز دەيدىغان مۇئتەزىلە قاتارلىقلار. بۇنى نېمە دەيدۇ؟ ئايال كىشىنىڭكى ئۆزى ئادەت كۆرگەن روزا تۇتۇش كېرەك دەيدۇ. روزا تۇتۇش كېرەك. نەدە باركەن قۇرئاندا دەيدۇ. مانا مۇشۇچۇ، مانا شۇ بولمايدۇ نېمە ئەمدى بۇ؟ بۇنى ئۇنىمايدۇ ئەمدى. مانا بۇ گەپنىڭ ئۆزى بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ مەلۇم بىر مۇددەت چىقىپ بېقىپ، ئۇنىڭدىكى بېسىقىپ قالدى. ئۇ بىر ئاشۇنداق خاتا پىكىرنىڭكى ئۆزى مەلۇم دەرىجىدە بازار تېپىپ قالىدۇ. بازار تېپىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ خاتا. ئۇ بىر نېمىگە ئوخشايدۇ؟ ئەخلەتكە ئوخشايدۇ. قۇرئانى كەرىمدە دېگەندەك. ئۇ ھېلىقى زۇبەت. يەنى دېڭىزنىڭ ئۈستىگە بىر ئەخلەت كۆپۈككە ئوخشايدۇ. ئۇ مەلۇم دەرىجىدە جىق بولۇپ كەتتى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاساسەن نېمىسى قالىدۇ؟ رەسمىي جىڭ، ئوبدىنى شۇ قالىدۇكەن، ھە؟ ئۇنداق گەپلەرنىڭ ھەممىسى قېلىپ قالىدۇ. ھازىرقى يېڭى زاماندىكىدەك، مەسىلەن، ئۇ، بۇ يېڭى زامان ھەر خىل بىر كىتابلار شۇ چىققان تەنە ئۈچ تۆت يىلدىن كېيىن ئالدى، ھاي دەپ يېتىپ. ھازىر بىر ئالدىرماي سىڭىپ كەتتى، يوقاپ كەتتى ھازىر. ئۇ خاتا بىر ئىكەنلىكىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلغان گەپ. ئەسلى توغرا بولغىنى، ھەقىقىي بولغىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيەمكۇس. ئۇ چاغ ئۆزى زېمىندا رەسمىي تۇرۇپ، ئۇ چاغ مىدىرمايدۇ دەيدۇ. قىيامەت كۈنى. مۇشۇ ئىش ئەمدى. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۆلگەن بولسا، ۋە ئۇنىڭكى شۇ ئۆلگەن ئادەمنىڭكى ئۈستىگە باردۇر بىر روزا باركەن. تۇتالمىغان نېمە باركەن؟ روزا باركەن. ئاشۇنداق بولغان بولسا، تۇتىدۇ، مانا روزا تۇتىدۇ، ئۇ ئادەمدىن، ئۇ ئادەمنىڭ ۋەلىسى نېمە قىلىدۇ؟ روزا شۇ تۇتىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس مۇشۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دەپتۇ. بۇ ھەدىسنىڭكى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمدا بار بىر ھەدىس. بۇ ھەدىسنىڭكى زادى سەھىھ ئىكەنلىكىدە گەپچۇ يوق. ئۇ رەسمىي توغرا بىر نېمە ئۇ ھەدىس. ئەمدى ئۆلىمالىرىمىز مانا مۇشۇ ھەدىستە مۇشۇنداق بولسىمۇ، جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى بۇ ھەدىسكە بۇنداقچۇ ئەمەلچۇ قىلمايدۇ. يەنى نېمە دەيدۇ؟ ئىبادەتنىڭكى ئۆزى بەدىنىي، مالىي ۋە ئىككىسىدىن تەركىب تاپقان ئۈچ خىل بولىدۇ. ئانداق بولغاندىكىن بەدىنىي ئىبادەتنىڭكى ئۆزىدە بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى ئىبادىتىنى قىلىپ قويىدىغان ئىش قەتئىي بولمايدۇ. قەتئىي بولمايدۇ. مەسىلەن، ناماز. شۇنىڭدەك روزا. مانا نامازنى، مەسىلەن، بىر ئادەم قوپۇپ، ما نامازنى ئوقۇيالماپتىكەن، سەن ئوقۇپ قوي، يا مەن ئوقۇپ قوياي دېگەن ھېچقانداق بىر يەردە يوق، ھەم كەلمىدى، ھەم ئەقلەن، ھەم نەقلەنچۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئۇ ئىبادەتنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى ھەر بىرسىگە ئەينەن شۇ ئادەمگە پەرز بولۇقلۇق. شۇ ئادەم ئۆزى بىۋاسىتىچۇ قىلىدۇ. بۇ. ئاندىن كېيىن ئىبادىتى مالىي بار. مەسىلەن، زاكات. زاكاتنىڭ ئۆزى ئۇ ئادەمگە پەرز بولسا، ئۆزى قىلىشى كېرەك. ئەمما ئۆزى قىلماي، ئۆزى بەرمەي، مەسىلەن، ئىككىنچى بىر ئادەمنى ۋەكىل قىپتۇ ياكى بۇيرۇپتۇ، ماڭا ھازىر پالان يەردە بولۇپ قالدىم، مەن ئۇنداق بولسا ماڭا مۇشۇنداق 10000 كوي ياكى 15000 كوي ياكى 2000-3000 كوي دەيلى، مەن مۇشۇنداق بىر زاكات كېلىتتى، ئانداق بولسا سەن بېرىپ قوي غېرىب مىسكىنلەرگە دېسە، بۇ ئىبادىتى مالىينىڭكى ئورنىدا بۇچۇ بولىدۇ. ئەمما ئىككىسى مۇرەككەپ بولغان، مەسىلەن، ھەجدەك ئىبادەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئورنىدا قىلىشتا، مانا بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ۋەسىيىتى بولۇشى كېرەك. مانا شۇ، مەسىلەن، ھەجنىڭكى بەدەل قىلدۇرغان ئادەمنىڭكى، مانا ئۆلۈپ كەتكەن يا ئاتا-ئانىسى، تۇغقانلىرى بولسا ۋەسىيەت قىلىپ قويغان بولۇشى كېرەك. بولمىسا بولمايدۇ دەيدۇ. ئەمما باشقا ئالىملارنىڭكى ئۆزى ۋەسىيەت قىلمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا تۆۋەندە كېلىدۇ. ئىككىنچى پەسىل. ناپىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ناپى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۆلگەن بولسا، ۋاھالۇكى ئۇ ئادەمنىڭكى ئۈستىدە باردۇر، مانا رامزان ئېيىنىڭكى روزىسى بار. ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ ئادەم ئەمدى رامزان ئېيىنىڭكى روزا تۇتالماپتۇ. مانا مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، فَلْيُطْعِمْ عَنْهُ مَكَانَ كُلِّ يَوْمٍ مِسْكِينٌ دەيدۇ. پەس، مانا يېمەك بېرىدۇ. مانا شۇ ئادەم ئاش ئۆلۈپ كەتكەن بىر ئاي روزا تۇتۇپ، روزا تۇتالماي ئۆلۈپ كەتكەن ئادەمدىن مانا ھەر كۈننىڭكى ئورنىغا بىر مىسكىنگە نېمە بېرىدۇ؟ تائامچۇ بېرىدۇ. بىر مىسكىنگە تائامچۇ بېرىلىدۇ، دېدى، دەيدۇ. يەنى ھەر بىر كۈننىڭ ئورنىغا. مەسىلەن، 30 كۈن تۇتالمىغان بولسا، 30 كۈن ھېسابلايدۇ. مەسىلەن، 5 كۈن تۇتالمىغان بولسا، 5 كۈن. مانا، مەسىلەن، رامزاننى 5 كۈن تۇتۇپتۇ، ئۇنى ئۆلۈپ كېتىپتۇ ياكى 15 كۈن تۇتۇپتۇ، ئۇنى ئۆلۈپ كەتكەن بولسا، قانچە كۈن تۇتالمىغان بولسا، شۇ كۈننىكى بىر كۈنلۈككە، بىر كۈنگە نېمە قىلىدۇ؟ مىسكىنگە يېمەك بېرىدۇ. يەنى مىسكىن تويغۇچىلىك. يەنى ئۈچ ۋاق يېمەك بولىدۇ. شۇ ئۈچ ۋاق يېمەكنىكى ئۆزىنى بۇ ئادەم مانا يېمەكچۇ بېرىدۇ. يا ئۆيگە قىچىرىپ بەرسۇن. مانا ئۈچ ۋاق. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئورنىغا مانا نېمە قىلسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھېلىقى مىسىل، يەنى بەدەل دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئورنىغا بولغان پۇلنى بەرسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە پىدىيە دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، سەھىھ گەپ شۇدۇركى، جەزمەن بۇ ھەدىس ئىبن ئۆمەرگە مەۋقۇپتۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى ئەمەس بۇ. ئىبن ئۆمەرنىڭ سۆزى دەپتۇ بۇ، كىم ئۇ؟ ئىمام تۇرمۇزى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئىبن ئۆمەر، ئىبن ئۆمەر تۇرمۇزى مۇنداق دېگەن بىلەنمۇ، لېكىن يەنە باشقا ھەدىسلەر بار، بۇنى بىر كۈچلەندۈرىدىغان. بۇ ئىبنى تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بىر ئۆزىنىڭكى ئايرىم بىر سۆزى. ئەمما باشقا مۇھەددىس ئالىملار بۇنداقچۇ قارىمايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئائىشەنىڭكى، ئا ھەدىس بىلەن ما ئىككىسىنى سېلىشتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاۋۇ سەھىھ بولسىمۇ، لېكىن ما ھەدىسنىڭكى ئۆزى بۇ ئەقىلگە ھەم نېمىگە مۇۋاپىق. ئانداق بولغاندىكىن مۇۋاپىق بولغان چاغدا يەنە باشقا، يەنە بىر قانچە ھەدىسلەر بار. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ئائىشەنىڭكى، ئا ھەدىسنىڭكى ئۆزى سەھىھ بولسىمۇ ياكى مەنسۇخ يا ئەمەلدىن قالدى. ئانداق بولغاندا بىز مانىغا ئەمەل قىلىمىز دەپ جۇمھۇر ئۆلىمالىرىمىز ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ھېلىقى قىلالمىغان، تۇتالمىغان روزىنى تۇتۇپ قويىدىغان ۋەلىسى تۇغقانلىرىنىڭكى ئۇنداق ئىشى بولمايدۇ دەپچۇ قارايدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن 15 كۈنگە، يەنى ھەر بىر كۈنگىنىڭكى ئۆزىگە، يەنى بىر كۈنگە بىر مىسكىنگە بەرگەندىن كېيىن، مەسىلەن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ بىر كۈنلۈك مىسكىن، بىر كۈن مىسكىننىڭكى بىر كۈنلۈك يېتىشنىڭكى نېمىسى، بۇ نېمە بولىدۇ دېسە، سەدىقە پىتىرنىڭكى ئۆلچەم بولىدۇ. سەدىقە پىتىرنى شۇ بېرىشنىڭكى ئۆزى، مانا ئالدىنقى دەرستە دېيىلدى. يەنى غېرىب مىسكىنلەرنى بىر كۈن بولسىمۇ بايرام كۈنى خۇشال قىلىش. ئۇ نېمە بىلەن قورساق تويسا خۇشال بولىدۇ. قورساق تويۇش دېگەن نېمە ئەنە؟ 2 كىلو، مەسىلەن، بۇغداي دېدى، 2.5 كىلو، ياكى خورما دېدى، ياكى ئارپا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن شۇنىڭكى ئومۇميۈزلۈك ئورتاق بىر ئۆلچەم قىلىش ئارقىلىق ھەم غېرىب مىسكىنلەرنىڭكى، مەسىلەن، شۇ رايوندا، شۇ ياشاۋاتقان مەھەللىدە مانا قانچە پۇل بىلەن قورساق تويىدۇ؟ نېمە بىلەن قورساق تويىدۇ؟ بۇنى ئورتاق ھەر يەردىكى ئىسلام جامائەتلىرى، مانا ھەر يەردىكى ئىنسانلار، مانا مۇسۇلمانلار بۇنى ئۆلچەم قىلىپ بەكىتىپ، شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئورنىغا يا مانچە پۇل، ئانچە پۇل بېرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ھەر بىر ئادەم مانا شۇ بەكىتىدۇ. مانا مۇشۇنداق قىلىدىغان گەپ ئەمدى. مانا شۇنىڭغا قارىتا، ئاشۇ سەدىقە پىتىرنىڭكى قانچە پۇل بەرگەن بولسا، مانا شۇ يىلى، مانا شۇ يىلنىڭكى رامزاننىڭكى ئەگەر ئۇ ئادەم تۇتالماي ئۆلۈپ كەتكەن بولسا، تۇغقانلىرى، ياكى كېسەلكەن، ياكى شېكەر كېسەل، يا باشقا كېسەل، مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ ساقىيىش ئېھتىمالى يوق. ئۇنداق بولغان بولسا، بۇ ئادەم مانا شۇ يىللىق بەرمەكچى بولغان ئاشۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى ئۆلچەم قىلىپ، مانا شۇ سەدىقە پىتىر بىر كۈنلۈك بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن 10 كۈنلۈك تۇتالمىغان بولسا، يا 20 كۈن، يا بىر ئاي تۇتالمىغان بولسا، شۇ يىلدىكى يەنە سەدىقە پىتىرنىڭكى ئۆلچىمىنى قىلىپ، شۇ بويىچە پۇلنى بەرسىچۇ بولىدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مالىك بىن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. يەتتى بۇ مالىكقا شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ بېرىتى سورىلىتى. نېمە دەپ سورىلىتى؟ ھەل يەسۇمۇ؟ ئايا روزا تۇتامدۇ بىر ئادەم، يەنە بىر ئادەمنى روزا تۇتسا بولامدۇ ۋاكالىتەن؟ مەسىلەن، بىر ئادەم روزا تۇتالماپتۇ. شۇنىڭغا قارىتا يەنە بىر ئادەم روزا تۇتۇپ قويسا بولامدۇ دەپ سورىلىتى. ياكى ناماز ئوقۇمدۇ بىر ئادەم يەنە بىر ئادەمدىن؟ ناماز ئوقۇپ قويامدۇ بىر ئادەم يەنە بىر ئادەم ناماز ئوقۇپ قويسا بولامدۇ؟ يەنە بىر ئادەم روزا تۇتالمىدى، ناماز ئوقۇيالماپتىكەن. يا ئۆلۈپ كېتىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭدىن يەنە بىر ئادەم مۇشۇنداق روزا ناماز ئوقۇپ قويسا بولامدۇ دەپ سورىلىتى. سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەيتتى ئىبن ئۆمەر، مانا روزا تۇتمايدۇ، ھېچقانداق بىر كىشى، ھېچقانداق بىر كىشىنى روزا تۇتۇشقا بولمايدۇ. ۋە يەنە ناماز ئوقۇشقا بولمايدۇ، ھېچقانداق بىر كىشى، ھېچقانداق بىر كىشىدىن مانا نېمە قىلىشقا، ناماز ئوقۇپ قويۇشقىچۇ بولمايدۇ. قىلالمىغان ئىبادەت، نېمە، ناماز يا تۇتالمىغان روزا بولغان بولسا، بۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ دەپ، مانا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداقچۇ دەيتتى، دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ سۆزى ئۆزىگە مۇۋاپىق بولسىمۇ، لېكىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ دىن مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ساھابىلەرنىڭكى ئۆزى، ئۆزى بىلىپ بىر نەرسە دېمەيدۇ. بۇ ئېنىق. ئايەردە مەۋقۇپ دېدى. مەۋقۇپ بولسىمۇ، لېكىن بۇ گەپنىڭكى ئۆزىنى بۇ ئەقىل بىلەن تايىنىپ تاپقىلىغان بولغان نەرسىچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن شۇڭا بىز جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى بويىچە بىر ئادەمنىڭكى ناماز ئوقۇپ قويۇشقا بولمايدۇ، روزىنى روزا تۇتۇشقا بولمايدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئاشۇنداق ھۆكۈمچۇ چىقارغان. ئەمدى رامزاننىڭكى ئۆزىدە تۇتالمىغان بولسا ئاشۇنداق كېسەل، ئاشۇنداق نېمە بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ يەنە؟ بىر كۈنلۈكى، بىر كۈنلۈك يەنە سەدىقە پىتىرنىڭكى ئۆلچىمىنىچۇ بېرىدۇ. ئەمدى نامازغىچۇ دېسە، ئۆلىمالىرىمىز ئاشۇنداق ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق، ناماز ئوقۇماي، ئاشۇنداق سەل قاراپ دېگەندەك ئاشۇنداق، بىر قانچە يىل نامازچۇ قېلىپ كەپتۇ. ياكى ئاخىرقى ھاياتىدا ئوقۇيالماي مۇشۇنداق قېلىپ قالغان بولسا، مانا بۇ ئۆلىمالىرىمىز بۇ نامازنى مۇشۇ نېمىگە، رامىزانغا قىياس قىلىپ، مانا ئاشۇ تۇتالمىغان، ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى تۇتالمىغان ھەر بىر كۈنلۈك ياكى ھەر بىر نامازنىڭكى ئورنىغا ئاشۇ بىر كۈنلۈك ئاشۇ نېمىنى بېرىدۇ، سەدىقە پىتىرنىڭكى پۇلىنى بېرىپ، يەنى ئۇنى پىدىيە دەيمىز. مانا مۇشۇنداق قىلسا بولىدۇ. مانا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا ئاللا تائالا مۇشۇنى قوبۇل قىلىپ، مانا ئوقۇيالماي قىلىپ قالغان نامازنىڭ ئۆزىنى بۇ ئادەمدىن مانا يوق قىلىپ، مۇشۇنداق قىلىشى مۇمكىن. بىز مۇشۇنى ئۈمىد قىلىمىز، ئەمما بولىدۇ دېمەيمىز دەيدۇ ئەمدى. مۇشۇنى ئۈمىد قىلىمىز دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. شۇ قاتاردا مانا، ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ، مەن مۇشۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىمەن. بەلكى مۇشۇنداق بولۇپ قېلىشى مۇمكىن دېگەن ئەمدى. ئەگەر ئۇ ئادەمنىڭكى تۇغقانلىرى، ئاتا-ئانىسى ئاشۇنداق ناماز ئوقۇيالماي قېلىپ قالغان بولسا، ئاشۇنداق، ئاشۇنداق دېگەن. جەزمەن بولدى دېگەن گەپ ئەمەس. بولۇشى مۇمكىن. قىياس دېگەن، ئايەردە رامىزاندا قىپتۇ، رامىزاندا بولىدىكەن، پىدىيە بېرىش ھەم قۇرئاندا بولغاندىكىن. ئانداق بولغاندىكىن، بۇ رامىزان روزىسى بولغاندىكىن، رامىزان روزا بىلەن ناماز ئىككىسى نېمە؟ ئوخشاش ئىبادەت، ئىسلام دىنىنىڭ رۇكنى. ئۇنى ئاشۇنداق قىلالمىغان بولسا، قېرى بىلەن، قېرى بولۇش ياكى بىر سەۋەب بىلەن، ھاياتنىڭ ئېخىرىدا ئاشۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭغا بەرسىچۇ بولىدۇ. ئىككىسى ئىللە نېمە بولغاندىكىن، ئىبادەت بولغاندىكىن، ما قىياس قىلىپ، يەنى ئىللەت جەھەتتە ئوخشاش دەپ، مانا مۇشۇنداق ھۆكۈم چىقىرىقلىق. ئەمما شۇنىدىمۇ ئۆلىمالىرىمىز رەسمەن بولىدۇ. ئۇ گەدىنىدىكى نامازنىڭ ئۆزى، ئۇ جەزمەن ئوقۇيالمىغان ناماز تۈگەپ كەتتى دېمەيدۇ. بولۇپ قېلىشى مۇمكىن. ئەگەر ئۇ ئادەم شۇنداق قىلغۇسى كەلسە، ئاشۇنداق قىلسىچۇ بولىدۇ ئەمدى. ھايات قالغان تۇغقانلىرى، ۋاي ئاتا-ئانام مۇشۇنداق، يا پالان تۇغقىنىم مۇشۇ ناماز ئوقۇيالمىغانتى، شۇ مانچە ۋاق ناماز، مەسىلەن، 300 ۋاق يا 400 ۋاق، مەسىلەن، 5-10 يىل يا 3-4 يىل. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن مۇشۇنىڭغا قارىتا مەن ھەر بىر كۈنلۈككە ئاشۇ يىلنىڭكى ئۆزىدە سەدىقە پىتىرنىڭكى ئۆزىدە قانچىلىك بەردى، مەن شۇنى بېرىمەن دېسە ئۆزىنىڭ ئىشى. ئۇ بىر سەدىقە بولىدۇ. ھەم ئۇنىڭكى ساۋاب بولىدۇ. مانا، ئەگەر ئاللا تائالا ئۇنى قوبۇل قىلسا ياخشى. قوبۇل قىلماي تارتىپ قالسا، بەلكىم ئۇ ئاتىسىنى، تۇغقانلىرىنى دەپ دېگەندىكىن، ئۇنىڭغا قارىتا يەنە بولىدىغان گەپ، ئۇ سەدىقىچۇ بولىدىغان، ساۋاب بولىدىغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.